سرخط خبرهای مهم. اسرائیل و حماس با آتش بس موافقت کردند. روسیه را کشور اشغالگر گفتند. بحث کتاب تاریخ خلق تاجیک در دومه روسیه. و رئیس جمهوری ایران وارد دوشنبه شد و با امامعلی رحمان صحبت کرد. روزتان بخیر باشد بیننده های عزیز. امیدوارم خوبید و نویدی با مدیر رو تماشا دارید. امروز پنجشنبه 16 ینور. قطر و آمریکا روز 15 ینور اعلام کردند اسرائیل و گروه فلسطینی حماس با سازش آتش‌بس در غزه و آزادی گروگان‌ها موافقت کردند. نخست وزیر و وزیر کارهای خارجی قطر محمد عبدالرحمن آل ثانی خبر داد که آتش‌بس از روز یکشنبه 19 ینور آغاز می شود. با این سازش جنگ 15 ماهه و ویرانگری در غزه پایان می‌یابد و احتمالاً پایان بر مرگبارترین درگیری میان اسرائیل و گروه حماس خواهد بود. با گفته نخست وزیر قطر 33 گروگان اسرائیلی در مرحله اولی سازش که میتواند با یک آتش بس دائمی تبدیل شود آزاد خواهند شد. متن این توافقنامه با میانروی قطر، مصر و آمریکا تهیه شده و نمایندگانی از هر دو دولت فعلی و بعدی آمریکا در گفتگوهای دوحه حضور داشتند. این سازش که پس از هفته‌ها مذاکرات سخت در پایتخت قطر به دست آمد، آزادی 10 گروگان از دست حماس را در چند مرحله در نظر دارد و همچنین شامل آزادی صدها زندانی فلسطینی در اسرائیل خواهد بود. بر اساس این سازش جنگ به مدت 6 هفته یا 42 روز قطع خواهد شد و در این مدت مذاکرات برای پایان کامل جنگ آغاز می شود. همچنین قرار است 33 نفر از حدود 100 گروگانی در اسارت حماس آزاد شوند، هرچند هنوز معلوم نیست که آیا همه گروگان‌ها زنده هستند یا نه. زیرا حماس در گذشته گفته بود که شماری از گروگان‌ها را در پی حمله‌های اسرائیل کشته شدند. این سازش شامل بازگشت آن فلسطینیانی می شود که بر اثر این جنگ آواره شدند، اما زمان دقیق و شماری آوارگان مشخص نیست. در دومه دولتی روسیه ادعا کردند که تاریخ روسیه در کتاب‌ها برای مکتب‌های تاجیکستان تحریف شده. این کشور برای خوانندگان تاجیک همچون یک دولت اشغالگر معرفی شده است. سرگئی میرونوف وکیل حزب روسیه عادل در جلسه 8 پارلمانی روسیه از محتوای کتاب تاریخ انتقاد کرده خواسته است که کتاب‌های تاریخی روسیه در مکتب‌های تاجیکستان بازبینی شوند و ادعا کرده است که کتابی که با پول روسیه نشر شده است در آن به تکرار از عباره‌های چون اشغالگری‌های روسیه استفاده گردیده روسیه همچون کشوری استیلاگر نامیده شده است. میرونوف خواسته است این وضع باید به تنظیم درآورده شود. با گزارش رسانه‌های روسیه منظور کتاب تاریخ خلق تاجیک برای صنف‌های از 5 تا 9 است که از سوی تاریخ‌نگاران تاجیک نوشته شده است. Этот учебник издан за наши с вами деньги. Так вот, там, например, такая тема. Тема 4. Конец российской оккупации Средней Азии. Российская оккупация Средней Азии заканчивается. Тема 5. Ситуация в Центральной Азии после российской оккупации. Кто-то за это ответит? Еще раз, это за наши деньги издаются такие учебники, по которым, да, там учатся дети Таджикистана, да, но это наше ведение. И здесь, конечно, нужно вводить порядок. حالا واکنشی تاریخ‌شناسان و مؤلفان به این ادعای وکیل روس معلوم نیست، اما در شبکه‌های اجتماعی اکثر شارحان و کاربران از جمله ساکنان آسیای مرکزی با جانبداری از مؤلفان تاجیک مفهوم اشغالگری‌های روسیه را واقعیت نامیدند. برخی هم نوشتند کشوری را که به یک دولت دیگر با سلاح حمله می‌کند باید اشغالگر نامید. مسعود پزشکیان رئیس جمهوری ایران شام 15 ینور با سفر دولتی وارد دوشنبه شد. او را در فرودگاه دوشنبه پرزیدنت تاجیکستان امامعلی رحمان استقبال گرفت. دفتر مطبوعات ریاست جمهوری گفت ضمن صحبت کوتاه سران دو دولت دایر به برنامه سفر مسعود پزشکیان تبادل نظر کرده اظهار باور نمودند که آن در تاریخ مناسبت‌های دو کشور همزبان و همفرهنگ صحیفه‌های نو باز می‌کند. سفر مسعود پزشکیان در دوشنبه از 15 تا 17 ینور ادامه یافته. در جریان آن امضای شماره زیادی سندهای نوی همکاری و دیگر چاره‌بینی‌های مهم در نظر است. دوشنبه و تهران در 10 سال اخیر رابطه پیچیده داشتند. سال 2019 پس از امضا شدن یک سند همکاری رابطه‌های دو کشور تغییر یافت و رو به گرمی آورد. ضمناً رئیست وزارت کارهای داخلی در شهر دوشنبه اعلام کرد که امروز 16 ینور از ساعت 9 تا ساعت 8 شام حرکت واسطه‌های نقلیات
طریق خیابان رودکی و اسماعیل سامونی کوچه‌های سینا و نصرت‌الله مخزوم موقتاً بسته می‌شوند. از رانندگان خواسته شده است که از راه‌های ماشینگرد کوچه‌های همشفت استفاده نمایند. سبب موقتاً بسته شدن راه‌ها سفر پرزیدنت ایران به تاجیکستان گفته می‌شود. در گرجستان بر نخست وزیر سابق این کشور در افتاده بینیش را شکستند. بنا به گزارش رسانه‌های گرجستان، حمله به گیورگی گخریا شام 15 ینور در دهلیز مهمانخانه شراتون در شهر باتومی صورت گرفته است. در خبرها آمده است که چند نفر به او در افتاده سخت لط و کوب کردند. در نتیجه بینی سیاستمدار شکسته و سرش آسیب دیده است. او را به بیمارستان بردند و نشریه متیس امبیبی نوشته است خبرنگارانش شاهد حادثه بودند و دیدند که همراه گیورگی گخریا وکیل پارلمان از حزب حاکم دمیتری سامخارادزه، معاون وزیر اقتصادی اجاریا گیورگی مانولیدزه و سیاستمداران دیگر بودند. تلویزیون طرفدار حکومت امیدی با نشر ویدیو گفته است که سبب جنگ و جنجال خود نخست وزیر سابق شد. دیگر خبرنگاران گفتند همین گروه سیاستمداران برعکس به گیورگی گخریا پیش از مناقشه در مهمانخانه نیز حمله کردند. حزب مخالف دولت با نام برای گرجستان که بنیادگذار و رئیسش گیورگی گخریا است، حمله را دارای انگیزه‌های سیاسی نامیده است. بخش یک روز تاریخ از مهمترین تحولات تاریخی برای امروز خبر می‌دهد. 16 январи соли 1963 раҳбари иттиҳоди шӯравӣ Никита Хрушёв иддао кард, ки СССР соҳиби бомбаи ҳидрогенӣ, як силоҳи пурқудрати кушанда гардид. 2 сол пеш аз он иттиҳоди шӯравӣ дар қутби шимол бомбаи ҳастаиеро бо қудрати 50 миллион тонна тарконд, ки ба қавли тарихшиносон ҳадафаш тарс додани ғарб буд. чунин озмоиш дигар барпо нашуд ва поёни соли 1963 СССР, амрико ва бритониё созишномаи тарихии адами озмоишҳои ҳастаиро имзо карданд. 16 январи соли 1979 шоҳи Эрон Ризо Шоҳи Паҳлавӣ дар авҷи рӯёрӯиҳои сиёсии кишвар ва оғози инқилоби исломӣ Эронро тарк кард ва бо ҳамин ба низоми шоҳигарӣ хотима дода шуд. 1 феврал Оятуллоҳ Хумайнӣ ба кишвар баргашту раҳбарии инқилоби исломиро аз Теҳрон ба даст гирифт. Ризо Шоҳи Паҳлавӣ, ки сулолааш 54 сол дар Эрон ҳукмрон буд, тахминан баъди 1 соли тарки ватан дар Миср даргузашт. дар як пурсиши камсобиқаи афкори умуме ки ҳукумати Тоҷикистон барпо намуд, вуҷуди мизони баланди фасоду ришват дар сохторҳои давлатӣ эътироф шуд. натиҷаҳои пурсише ки январи соли 2007 дар китобе бо номи «Коррупсия дар Тоҷикистон» ва бо муаллифи Маркази таҳқиқоти стратегӣ муаррифӣ гардид, мизони баланди фасод дар миёни бозрасони автомобилӣ ва муассисаҳои таълимии Тоҷикистон интиқод шуд, вале ин таҳқиқот дар бораи эҳтимоли даст ба фасод задани сохтор ва мақомдорони баландпояву бонуфус чизе нагуфт. و در این قسمت برنامه از قرب اسعار میگوییم بانک ملی 1000 روبل روسی را به 109 سومانی، 100 یورو به 1127 سومانی و 100 دلار را به 1094 سومانی مقرر کرده است. بینندگان عزیز، سپاس که تا این لحظه ما را همراهی کردید. اخباری از این بیشتر را دوام روز می توانید از سامانه و صفحه‌های اجتماعی رادیو آزادی پیدا نمایید. خدا نگهدار.